لمون كم تخل جزء نجورات أو عتنا أخبركم عفزنا لما عنتي جازيت أو مجلسي سلسترهوكم عفز استرهوكم كلهم ميدياتات سمويا ميديان جازيت أنياتاتن بشم كيدان تجارو نبهرا ودحنت كنا مسكن ندلي كتصيلو لما عنتي زمجلس أزيز صوعنا له وانا مخنيات كاب قربا جيزة جميرو عدنا زمعبل زلو بوليتيكاوي خوناتات بفلاي دما عفزي ناي جيزياو من محدار عدم مبقع تتحاحيزو مسؤوت زترآيو خوناتاتن كتصيلو مستفترو تكباراتن علو سلازي أوزو خلو كوناتاتو زي عمل كتنا زلنا سخفتاتاتن مرجاتن نمجلاتنا زمجلس زي صوعنا يوم علتي كلاتنا خمن نذكره قدميلو نخلت عمت زأكل زصنحه جزياو من محدار جزءو مبقعو حدا قداي كوينو قندما تجيزه قدم مبقعو نتحيزو بتخاتاتالي ناتقالسنايو ناتقاومنايو ناقلعنايو زمصانا دخمتات كم زنبره زفلطيو كاو وصا دما اتي ناي تمنئسي ناي تولدو ناي حزب تግራይ ناي لوط دليت ندحريت كخبس بزخل منجدي ناي لعلوت مرحت سراويت مس حدا جوجل تودب تتحاحيزو زنبروم شركنا نابز العالم بركي بمبصح كاب ورداتات ابياتات كتماتات ابزواتات حاويسو زغبر زنبره كيدي ممنزع من محدراوي مواقر وي محاور تتصعصعو تطنخيرو نخدا زنبره مخانو نفلطينا نزي بتقاومو دمصم زسمعو بفلاي دما ناي تقاومت ودبات ابالات امرارحا زخونو دما بفولي اناتهادنو يچويو يقتلو يأسرو تورچر يغبرو كم زنبرون بتدغاغامي ناقلعنا يزمصانا زنبرنا غدايو اتخيدي خيدو اغا عربتو اب صحاي عراربو اتي بخلل درجه زلو ممحدار سيفيل ممحدار بحيل طمنجا عليها بسقطا كحلف بمغبار سيفيلاو ممحدار لومي دارغا مولو وتادراوي نافز بحال ممحدار تسغاغيرولو مالتي ابزي حدا حساب زغبو نجر قدم خلت عامت اتو دحر بفلاي دحر نايس بريتوريا سممعنت اب تግራይ حقافي جزياو ممحدار كتكل تسممعنت بعلو سلازه تنبه كم حيلتات بوليتيكا تግራይ كم اكلات مخته تግራይ تي زنبره كطايش تحاسيبو زنبره جزياو ممحدار نخلوم بوليتيكاو حيلتات تግራይ زحقوفه كخونن بري ديمقراسي كخفت ناي اهين مهينن لزبن مدرخ كهلو بفلاي دما نت ودقتتي سعيو خمص زخل ناي حادنت مبتتان ناي لهيقان مدنغار ناي مناسي تسفا مقراص بفلاي موصاصو زخون حدش حساب نخهلي زخل زماخلنا نخلنا تغارو زماخلنا مدرخ وي دما بيت مخري كهلي بزغبا ناتقالسنالو زمصانا غداي نيرو سمع سينو سكع موداتا صنيحي ام موداتا اتزمصا بيت مخرو انتخونه جن والاكوا ابز سغغر غيزه خلو زغبا حلافنتن سلطانن حيزو بحق زتطايشه تكال اكل انتخونه لومي اتنت سبيل ممحدار بحيل برت عاليو بزغبرو ناي ديسبشن disinformation ناي conspiracy موداتون طبنجا تطقيمو ناب سلطان زمص حيلي اب تاريخ زتفله كستت كوينو خمزغب كيلي مالتي الوا منغست زغبر اكل منغستنت كصنعلو مغبار ازي نعدنا طرح زيكونه نخبابيناون حماق لمدي حماق تاريخ زمحلالف كستت كم زخونه كوغز زغبو كم زخونه زفلطي انتخونه زلنايو كنتات زلنايو قلولاو ازي تعفافن كبيدن سلازخونه كوندخون مأتو ما يهلي كوندخون تغارو كلهم تاكيوم زاتيوم موصاصوم ينصرو بزبل
ኣውንታዊ ክፍተት እናኣለሽካ ተዓጊስካ ትሰግሮን ዝደለኻዮ ነገርውን እናኸደ እናሓደረ ካብ ዝሓመቐ ናብ ዝኸፍአ ደልሃመት ዘመርሕ ካይዳ ንኸይድ ኣለና ፕሬዝዳንት ታደሰ ወረደ እቶም ኣብቲ ቅድሚ ሕዚ ዝተጣየሸ ጊዜያዊ ምምሕዳር ዋና ኣሳሳይ ኮሚቴ ኮይኖም ዝነበሩ ፕሬዝዳንት እዮም ሽዑ እቲ ጊዜያዊ ምምሕዳር ከጣይሽ ዝተጣየሸ ኮሚቴ ዝመርሑ ዝነበሩ ኣካል እውን እዮም ሽዑ ጀሚሩ ዝካየድ ዝነበረ ኸይዲ ናይ ሓደ ጉጅለ ኣካላት ብሽም ምሁራን ብሽም ቲዴፍ ብሽም ውልቀ ሰባት ወዘተርፈ ተኣኪቦም ትሽዓተ ኣካላት ኮይኖም ዘጣየሽዎ ጊዜያዊ ምምሕዳር ሓቋፍ ብዘይ ምንባሩ ተኣማንነትን ቅቡልነትን ስኢኑ ኣብ መወዳእታ ኣብቲ ዝኣተናዮ ክራይሲስ ወይ ቀልውላው ክንኣቲ ምኽንያት ኮይኑ እዩ ተኣማኒ መንግስቲ ስኢና ዝሓቁፍ ስርዓት ስኢና ናይ ምድርዳር ዓቕምና ላሽዩ ክንወድቕ ዝገበረ ከይዲ ተኸይዱ እዩ ብተመሳሳሊ ሕዚ ድማ እቱ ውድቀት እቲ እናፈጠሩን እናሳሰዩን ዝመፁ ሰብ ፕሬዝደንት ናይዚ ዝተናውሐ ጊዜያዊ ምምሕዳር ኮይኖም ተሸይሞም ኣለዉ በቲ ሓደ መዳይ ንህዝቢ ትግራይ ንመላእ ህዝቢ ትግራይ ንዕቐት ንመላእ ሓይልታት ፖለቲካ ትግራይ ንዕቐት እዞም ሓይልታት ፖለቲካ እዚኦም ዘጣየሽዎም ትካላት ከምዚ ቤት ምኽሪ ዝኣመሰሉ ትካላት እውን ክብሪ ዘይመሃብ ኣብ ትግራይ ዘላቒ ቀጻልነት ዘለዎ ሰላምን ምርግጋዕን ንኸይህሊ ዝደለየ ኣካል ዘሎ ብዘምስል ብርግጽ እውን ጆኖሳይድ ካብ ዝፈጸመልካ ኣካል ትጽበዮ ጉዳይ እዩ ኣብ ትግራይ ዝተረጋግዐ ስርዓት ንኸይህሊ ይስራሕ ዘሎ ምዃኑ መርኣያ እዩ ኩሎም ሓይልታት ተግሊልካ ዕልዋ ዝፈጸመ ኣካል መንግስትነት ክቆጻጸር ምፍቃድ ማለት እዚ ሓደ ንዴሞክራሲያዊ መርህታት ጸርፊ ብሱር ንህዝቢ ትግራይ ድማ ሓደ ግዜ ብኢሜይል ፕሬዝዳንት ክመርጸሉ ካልእ ግዜ ድማ በዚ ዝረአናዮ እቶም ክሕተቱ ዝግቦም ኣካላት መንግስትነቶም ክጸንዕ ብዝገብር ከይዲ ምኽያድ ንኹሉ ረሕሪሕኻ ምስኡ ጥራሕ ምስ ተኣካሉ ጥራሕ ኢንጌጅ ጌርካ ዝመፀ ስርዓት እሞት ስርዓት እሱን ተጥፍእ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ፈኸራታት ምፍካር ምፍርራሕ ሓደ እዮም ብዝብል ምስምስ ዝተፈጸመና ጆኖሳይድ ከይኣክል ሕወሓትን ህዝቢ ትግራይን ሓደ እዮም ብዝብል ምስምስ ዝተፈጸመና በደል ከይኣክል ሎሚ እውን ካልኦት ኣማራፅታት ረሕሪሕኻ ምስ ተኣካሉ እሱ ጥራሕ ብምልዛብ ዝተገበረ ናይ ስርዓት ተኸላ ከይዲ ፍጹም ቅቡልነት ዘይብሉ እዩ ብፍላይ ቀፂሉ ዝተኸያደ ነገር ድማ ኣብቲ ናይ ካቢኔ ምጥያሽ ጉዳይ እዚ ጠቕሊሉ ተቐባልነት ክህልዎ ዘይኽእል ነገር እዩ ገበን እናፈጸመ ዝመጽ ሓይሊ ሰራዊት ትግራይ ናይ ሓደ ውድብ ምዃኑ ብኣዋጅ ብቓልዕ እናኣወጀ ዝመጽ ሓይሊ ኣብ ሚድያታት ዓበይቲ ስሕተታት ዝፈጸመ ሓይሊ ዓበይቲ ስሕተታት ብሄራዊ ክሕደት ጥልመት እናፈጸመ ዝመጽ ሓይሊ በይኑ ልዕሊ 89% ዝወነኖ ዝባሓቶ ካቢኔ ምጥያሽ ማለት ሞቶም ህዝቢ ክሰምዖም ዝደልዮም ቃላት እናተጠቐምካ ኣብ ወረዳ ይኹን ኣብ ከተማ ህዝቢ ዝመርጾ ካቢኔ ኸጣይሽ ቤት ምኽሪ ኸጣይሽ እንዳበልካ ምድንጋር ቀፂሉ ኣሎ ማለት እዩ ልክዕ ኣብ ክልል ዘሎ ካቢኔ ዝመስል ኣብ ወረዳ ናብ ከተማን ክጣየሽ ማለት እዩ እዚ ማለት 100% ናብዚ ዕንወት እዚ ዘብቃዕና ሓይሊ ናቱ ስልጣን ምርግጋጽ ማለት እዩ በዛ ሓይሊ ዘቢልካ ተረጋግጾ ዴሞክራሲያዊ ስርዓት ክህለ ይኽእልን በዛ ሓይሊ ዘቢልካ ተረጋግጾ ብሄራዊ ረብሓ ትግራይ ክህሉ ኣይኽእልን መንገዱ ዝጠፍኦ ሓሳብ ጸንቂቑ ወዲኡ ብፖለቲካ እንትሰዓር ብጠመንጃ ናብ ስልጣን ዝመጽ ሓይሊ እዩ እዚ ሓይሊ እዚ ክውገዝ እምበር ሙሉእ መሓውር መንግስትነት ክቆጻጸር ክፍቀደሉ ዝግባእ ሓይሊ ኣይኮነን ኣብ ተግባር ንሪኦ ዘለና ግን እዚ ኮይኑ ኣሎ ማለት እዩ ስለዚ ኩሎም ናይ ምድንጋርን ናይ ምትላል ከይድታት ተኸቲሎም መጽኦም ናይ ፕሪቶሪያ ስምምዕነት እውን ኣብ ጊዜኡን ብዝግባእን ከይፍጸም ዕንቅፋት እናፈጠሩ ኮነ ኢሎም ዕንቅፋት እናፈጠሩ
ዝተዛብዐ ሓበሬታ ንህዝብ እናሃቡ እተን ወሰንቲ ዝበሃላ ፖለቲካዊ ሕቶታት ህዝቢ ትግራይ አጀንዳ ይገብሩዎን ግን ድማ ንኸይፍጸማ እናሰርሑ መጽኦም ኣብ መወዳእታ ብሓደ ኢዱ ፖሊሲ 00 ብኻሊእ ሽም ብሓደ ኢዱ ድማ ጠበንጃ ሒዙ መንግስትነት ተጣይሸ ዝብለና ኣካል መጽኢ ዘሎ ማለት እዩ እዚ ተፈጺሙ ቅቡልነት የብሉ ዕርቅን ካሊእን ክጽውዕ ከለውን ንቤት ምኽሪ ብሕጊ ዝተጣየሸ ቤት ምኽሪ ኣፍልጦ ከይሃበዩ ብኮንስፒረሲ ኦፍ ሳይለንስ ክሓልፎ ዝደሊ ከምኡ ኢሉ እውን ይመጽኡ ናደናገረ ሓዝውን እዚ ትካል እዚ እቲ ብሕታዊ ናይ ብዙሓት ወሰንቲ ዝበሃሉ ፖለቲካዊ ሓይልታት ሲቪል ማሕበራት ውክልና ዘለዎ ቤት ምኽሪ ሕጋዊ ቤት ምኽሪ ሽም ብዘይ ምጽዋዕ ይኹን ተግባራቱን ሓላፍነቱን ከይሰርሕ ንጎኒ ብምግዳፍ ብባዕሉ ጠበንጃ ሒዝካ ዕርቂ ዝብል ጻውዒት እናገበርካ ህዝቢ ምድንጋር ቀጺሉ ኣሎ ማለት እዩ እዚ ኸይዲ እዚ ትግራይ ጠቕሊሉ ኸጥፋኣ ዝኽእል ተዘይኮይኑ ከድሕና ዝኽእል ከም ዘይኮነ ክስመረሉ ይግባእ ናይ ትግራይ ናይ ህዝቢ ትግራይ ወሰንቲ ፖለቲካዊ ሕቶታት ክሳብ ሕዚ መልሲ ይረኸቡ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ተፈጻምነት ኣይብሉን እዚ ማለት ኩናት ጠጠው ኢሉ ክኸውን ይኽእል እዩ ሰላሕታዊ ጽንተት ግን እናቐጸለ ዘለሉ ኩነታት እዩ ዘሎ ዓድና እንዳርአናያ ከም ሽጉርቲ ኣብ ብዙሕ ተኸቲፋ በትን ክመናጠሉላ ተኣኪቦም ዘለዎ ሓይልታት ኣብ ዘላትሉ ኩነታት ንሕና ድማ ኣብ ዝተበላሸየ ፕሮፓጋንዳን መናፍሕን ኣብ ህልኽን ኣብ ጨብረቕረቕን ኣቲና ንርከብ ልሂቃናትና ካብ ሃዲድ ወፂን ዘሎ ፖለቲካና ብዘጋድድ መንገዲ ኣብ ሕድሕዳዊ ምንዋጽ ምጉናጽ ምቅራሓን ኢና ንርከብ ዘለና እዚ ኸይዲ እዚ ንቱ ናይ ጉልበት ሓይሊ ዝሕግዝ ዝጠቅም ከይዲ እቲ ናይ ለውጢ ሓይሊ ዘይምእካቡን ፎከስ ዝኾነ ሕቶ ክሓትት ዘይምኽኣሉን ሓይሊ ኮይኑ ክወፅእ ዘይምኽኣሉን ንቱ ኣምባገነን ነቲ መላኽ ሓይሊ ዝጠቅም ኣካይዳ እዩ እዚ ወቕቲ ንሪኦ ኣለና ጽምዶታት ዘይመትከላዊ ጽምዶታት ምስ ሻዕብያ ኣብ ምንታይ ብርኪ በፂሑ ኣሎ እቲ መናፍሕ እቲ ፕሮፓጋንዳ ንሪኦ ዘለና ኢና ህዝቢ ትግራይ መሬቱ ተጎቢጡ ህዝቡ ተመዛቢሉ እዚ ሸለል ኢሉ ክሓድር ዝኽእል ህዝቢ ኣይኮነን እዚ ሸለል ኢሉ ክሓድር ዝኽእል ሓይሊ እውን ኣይብሉን እንተኾነ ግን እዚ እውን ብዘይተገበአ መንገዲ ንረብሓኻ እናበዝበዝካ ህዝቢ ናብ ስምዒትን ሕርቃንን ከኣት እንዳገበርካ ኣብ መሳሚስካ ምስ ሻዕብያ ጽምዶ ክፈጥር እየ እንዳበልካ ዝግበር ዘሎ ኸይዲ ህዝቢ ንምምላስ ወይ ንህዝቢ ዝሓለየ ከም ዘይኮነ ክስመረሉ ይግባእ ከምቲ ኩሉ ግዜ ንገለጾ እዚ ሓይሉ እዚ ከይዱ ሓደ ረኺበዮ ዝብሎ መሓዛ ሻዕብያ ምዃኑ ብተደጋጋሚና ነገር መጽኡ ሕዚ ከዓ ብቓልዕ ይእውጅ ኣሎ ብቓልዕ በዳኸር ተቢሉ ይነግረና ኣሎ ስርዓት ሻዕብያ ኣይኮነንዶ ሃገር ክትኮን ትግራይ ከም ብሄር ህልውናኣ ክቕጽል ዘይፈቅድ ስርዓት ምዃኑ ካብ ታሪኽ ንፈልጦ ብተግባር ንፈልጦ ናይ ቀረባ ግዜ ተዘክሮና እውን ክሳብ ሕዚ ዘሎ ተዘክሮና እውን ኣይኮነን ብሄራዊ መንግስቲ ሒዛ ከም ብሄር ጠጠው ክትብል ካብ ናይ ኣቡና ኣረጋዊ ማሕበር ዘይበልጽ ውዳበ ካብኡ ዝሓልፍ እንተልይዋ ግን ኣብ 6 ወርሒ ከይመልአ ከም ጥንሲ ክንጸል ክግበረሎ እንዳበለ ዝፍክር ሓይሊ ሓውና እዩ ህዝቢ ትግራይ እንዳበለ ከታልል ፕሮፓጋንዳ ትሰርሕ ናትና ሓይልታት እውን ኣብዚ ጉዳይ እዚ ተሰሊፎም ህዝቢ ምድንጋር ይርከቡ ምስ ሻዕብያ ዝግበር ጽምዶ ንናይ ሻዕብያ ኣጀንዳ መገልገላይነት እምበር ንናይ ትግራይ ረብሓ ክኸውን ፈጺሙ ኣይኽእል እንታይ ኢኻ ክተቕርበሉ ትኽእል ንሻዕብያ እንታይ ሂብካ ኢኻ ትደራደሮ ብሄራዊ ህላወኻ ይቕበልን ታሪኽካ ይቕበልን
مزاي خاي يقبلن جينوسايد فتصمه እዩ مز حيل زي كتدرادر تنتاي يبقاي اذا حيل زي مسكالوت اكلات ابزي ملكتنا طاطا مسكالي اكل بزهلو وغ بزهلو كينات بزهلو غونصي مناساي كتقربلو حزب دجن كتغبرلو مريتكا عوده وغ كتغبرلو انت زي كوينو مز حيل زي تلافين كازمص زرغاغص ربح تግራይ كم زيله دغاغيمنا ገሊጽنا يله زي متكلاوي صمدو يزغبر زلون ولون منتزي نابي سلي يبلونا خمزلو ግን نريو لنا ጉዳይ حزون ካብ ህልኽ ካብ ተኽኒ ካብ ብሽሽቕ ወፂና ኣብ አጀንዳታት ክንዝቲ ይግባእ ኣብ ብሔራዊ አጀንዳታት ክንላዘብ ይግባእ እዚ ከገብሩ ዝኽእሉ ድማ በፍላይ ብዝሐዘ ሰዓት እቲ ዝበዝሕ ፖለቲካዊ አራእያታት ናይ ትግራይ ዝተወደበ ፖለቲካዊ አራእያታት ናይ ትግራይ ዝሓቆፈ ብሕጊ ዝተጣየሸ ቤት ምኽረሎ ከማእኸለና ዝኽእልት ቤት ምኽሪ ኣብዚ ቤት ምኽሪ እዚ ኮይንካ ምእኹል ቼክ ዝግበር መንግስትነት ሃልዩካ ናይ ምድርዳር ዓቕሚ ፈጢርካ بزي وجن ورا وجن بسلاماوي بوليتيكاوي دبلوماسياوي من جدي حتى تاتكا كملسو تخلو العدل نيرئيو حزون الله إذن قلنا جديفكا من تناي حدا دايناستي ناي حدا سروا منجستي ناي حدا جوجل سروا منجستي مقتصال كبهال كلهم زيهم رح ريحة من إسي تسفخ قبض غيركا عد خطبتها تناي مقبار كيدي تأونا يمبال حلافنت نايزولو ده حلافنتي تفاته وتسألأ زخفل واقعي كفل زولو ده كشكو مزولو حلافنتي سلزي ملا حزب تግራይ እዚ ተጣይሹ ዝበሃል ዘሎ ካቢኔ መንግስታይ ኣይኮነን ኢሉ ክነጽጎ ይግባእ ንነጽጎ ወናለና መንግስት ትግራይ ክኸውን ኣይኽእልን ተአማንነት አይብሉን ቆቡልነት አይብሉን እናደናገረ ዝመጽ ኃይሊ አመወዳታውን በጠበንጃ ስርዓት ዝተቆጻጸረ ኃይሊ ዝኃይሊ እዚ ቀጽኢሉን ናይ ዝኾነ ጉጅለ ዳይናስቲ ከቀጽል እምበር ትግራይ ከድሕን ዝኽእል ስለ ዘይኮነ አደብ ግበር ክበሃል ይግባእ ትካቢኔውን ቆቡልነት አይብሉን ክንብል እንደሊ መላእ ዳያስፖራ ከቅርቦ ዝደል ጻውዒት ዘላትና እንኮ መወጻጽኦ تأكيبنا نمخرلان نوسنلان عدنا نبيت خدلا كنزت يلان زقبنا إذا بحق تتعيشان بلا زلنا بيت مخريا كاب تصفى مقراصن تبتاتين كا أبجهن مهان مئتاون زتود بقال سمقبر ناي أدفوكيسيك على سمقبر ناي بابليك دبلوماسيك على سمقبر بدايس بوراخ في الترزخ التصعنتو أم مفتار كتجهن بيت مخري تخرت جيروخ كالسن صاوعت نجبر زلوا كابينة يبلنان ناي تقرأ كونه يخلن وكالة يكونن زلنا حدا تكال ويبقى على أنت فري سمون نرئي أنت زي كون ما زتكال زي سرح سرح بتدمبي زتوهاوز حلاف النتن زرزر تكبراتن بأقوى وخفت سم شلل كيبهال زكال صعنتو نمفتار دياسبورا ختجه يجبا كاب تقرأ وصا بفلا يبدي سابا زنبر زنورو محبرسب تግራይ ድማ ተመሳሳሊ ቃልስ خገብሩ ጻውዒትና ንገበር ኣብ ትግራይ ተኣኪብካ ዘተ ንምግባር ዘኽእል ዕድል መሊኡ ይዕጸይ ዘሎ ሰልፍታት ናይ ምግባር ዕድል መሊኡ ይዕጸይ ዘሎ ዋዕላታት ናይ ምግባር ዕድልውን መሊኡ ይዕጸይ ዘሎ ኣብ ቅድሚ ጠመንጃ ዝሓዘ ኃይሊ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ምክያድ ከቢድ ስለ ዝኸውን سلازي زحشة بايتان عدلن كهلو زخيل كاب تقرأي وصع زلون بفرلا بدي سابا زلون أب دياسبورا زلون تقرأي تزدلت عنتو خعرف يقبع تزدلت عنتو خعرف يقبع أبز حيلزي كلهم سبيل محبرات بوليتيكا ودبات قداي تقرأي يقد سنة يلوم كدمي تسرعوا أكلاتون زكابين يزي نتسيقهم حقافي جزاهم محدار نخطايش من تزيون أخ الله يزخون تراز تصاوت تأنكو تكال
بيت مخري جزاو بيت مخر مخانو فليتنا أو أخن الربارب تصاوعيت كقرب يدل يعني الله دقيمة تصاوعتنا أخبركم سلام مزاقهم دقيمة مسجن ያው هم ተስተገለጸ لما أنتِ مجلس إيكن هولو استجددنا قدام أتي تجمرت له بناء حدا فنج على هو حات إمبيتا بليفل مقصقاس بلمعت وجلة بعويات استجمر مقصقاس قسنا ولا برتعيلو من محدارات زمان تلا من قصقاس حز خيدو بريزيدنت النت تقصاصيرو ات بريزيدنت النت استقصاصرا اكل كورن كاو كورن لعلن بزبل وتهدراو دابا تحنغيرو زمصا وتهدراو منغست كنولو نخالينا زو وتهدراو منغستي خلته ገጽታለው ሓደ እቲ ናይ ፍንጫል ጉጅለ ህወሓት ፖለቲካዊ ልእኽቶ ሒዙ ዝመፀ እዩ እቲ ካልኣይ ተወታደር ጠበንጃ ተሓንጊጡ በመምጻእ ትግራይ ሲቪላዊ ምሕዳር ሲኢና ናው ወታደራዊ ምሕዳር ለሸጋገር ልጽዕር ለሎ أزي حدا جنيام قصقاسيو أزبن قصقاسي وتبت أبنجا نفسلت أنا موت يقول الله أكل تات أبنجا المزحات أكلت من فرارح تكير تتقم لايو حدا نهزب تجراي وتم من محدارات ورداتات وزواتات هل أي هزب تجراي نزي استقامون بتأبنجا تكسو قتيلو أقصيلو إيو سالساي مدرادر الفيدرال منغستون نعاي سلطان تزهيبخا مس شعبية وجينا وينات كل عيال زول ملأختي قلت ملأخت الحلفة أكايد أيو زي فصم تقبلنا تليولو مقصقاسي تجراي مزز فلات بحر 10 عامات برتاو قالسي ناب سيفيل من محدار المؤتاو عاوي من قصقاس تغيرو جن ليتساخع افتو غزياو من محدار من مسراتون ناي وعلو تجمرت لون وعلي بريتوريا تفصمت له حقافي اساتافاي ايخونن توهيلو عاوي تقاومو غيطمو ايو ناي قبولنت صقم لنوره منغست ايو تزبا اسغن حزي ملؤ بملؤ ناي حدا غجله فنጫል ህወሓት ካቢኔ በመመስራት እቲ መንግስቲ ጭራሽ ካብ ሓደ ስድራ ለይዘልል ካቢኔ ካብ ሓደ ጉጅለ ለይዘልል ካብ ሓደ ኮርን ካብ ኮርን ላዕልን ዝበሃል ጉጅለ ዝዘለለ ዘይኾነ ምምሕዳር ንመመስራት ዝግበርሎ ጻዕሪ ፍጹም ተቀባልነት የውሊ ትግራይ ኣብ ሰለስተ ዕጡቃት ሓይልታት ክትብተን ዝገበር بمخنيات اسمه بريتوريا ناب تجراي كملس توهيلو زحسب زنبره زوا معرب تقارن خالوقتن عطقات زفلفللو تكورن كاكورن لعن بحال حيلي تو دي اف زبحال حيلي زنبره بوتينو ابخلته بمخفال تحده ناي فنجال هوحات دغاف خوينو كورن كاكور لعن نبل أولا دبا فتيرو تخلق دما زي أيقبلن بمال حرام ريت فتير زول أكل بمودب تجراي عفسلسته وجلة تحت عطقات تقرقيرا جزءاتها شلل كبحال استفناق الهزبا كرسع حدنتك بتاتن زجبر عزيو حد جنيام قصقاسلو نزي لامبان ندادن زخون دما تحدش جزياو من محدار تبهيلو كاب شوال تلأخه أمرارحة بزخف أنا حدا جلة مجال جلاي خينو نحدنا التجراي بزي متن
ناي حدا سرو منجستي مجال جلاي منجستي كبهال زي خيل كابيني كبهال زي خيل أكيدا يخيد له وتبحتاوي دحري خوينات بحتاوي تكال ناي تجار تكال كبهال خيل نورا بيت مخري نزي حد ناي كابيني ناي بريزيدانت يكون ناي خلوة وسنتات بزي بيت مخري حالفو كتصدق خيل الله يبل تدمبي نزي شلل بمبال وسانتاتهم رجعت تاسل الخونو عبيت مخرق قريبهم كتصدق ولا يخلو وسانتات بينا وسانتات مقارنة مثل الفلتو نزي بيت مخري شلل لهم كحرفوه سعرتات يجور له إزي مالت تازي نبرتك تكال أطفيخا ما قلقلا الشعبية لقبر تقراي نايم على أجلنات يخونتس بناي الشعبية أجندة ناي الشعبية قارو خوينا مريتا دفعا مقاور يا خويناتن دك أدما بدحريت بناي السراوت الشعبية ناتخو كو مزحلي خوينات مزحلو تيتو قبرو زقبر أكايدا إذا كيرد زلو سلزي إذا كايدا زي فزم تقبلنا تيولن يفلت جزياهم محدارتو زحلة فز نور جزياهم محدار عاوز أقومو حقافعين ورن نايزي مخنيات لما هزبا وقبلنا تاين ورن تزخف أجن حزي فتصم هزبا وقبلنا تما يترف ناي كلهم بوليتيكا حالتات ناي كلهم هيك عن تجراي تقبلنا تلي ولو بشعبية تجراي بزي خوانا حيلي ززور منجستي لمثل منجستي زي خوانا جن منجستي زي مثل أكل وديوها نخينات زقبر زلوا من قصاص فصم تقبلنا تولي وزي بتدقاقم بمجلس إنا قريبنا يئنا ناتق حدث أني حي مش شعبية ركب يقولنا ناتو حدث أني حيو يهو بتكبر حزقن قال بقالع ناي الشعبية الأخت حيز خام ممسع فصم تقبلنا تولي تاي سعبينا تلوم زوم وزي تقصلو حدا حزب تقراي تو بريتوريا سممع تفصيمو أنصارا وروحاتات كرخولو النورا جزء حدناتو مملاس تفناقلت مملاس استرجاع خناتات فترها لما رزقان بمرزق استفتر منجستن نام الشجر عدل ملؤ بملؤ عاتي قال ناي الشعبية جزءات اللي تقراوي سلازيل ومو بوليتيكاو مهدار بوليتيكاو بايتا يسبب سلالله نحد خوينات برز خفت حد جنيا من قصقاسي سلازي إحنا تعينات أوعت نقرب زلنا وزو بريزيدانت تعدس ورده جمير ولو لم قصقاس فصم حد جنيا نوعلون هم بريزيدانت وتتعشوا زلوا منجستون هم تكال الحصر جزء الود كتزدارج سلالخنا داعم كحسولو هم بحدش حق فاين الساتفاين زخنا كلهم بوليتيكا حالتات زي الساتفة كابيني منجستك في التر وزو استفتر كابيني منجست دما ببيت مخرج غيره كحلف يجبعنا نمزلنا سلازي هزيهم عشش الخامخات نتقراي كابز جددنا وزخفة أزوسد حدا جنيا من قديو لذي وزي دو كبلن فتصم تقبل الناس زي ولو مخانو كفلت أني قبع عرفت تقراي تقبل الناس اللي ولو منجستي ويم أكل فيدرال منجستي قبلوا يتويلو تسوي تيجبرن عرفت تقراي تقبل الناس زي ولو محاورة عالم قبلوا يتوهلو تسوي تيجبرن عرفت تقراي تقبل الناس زي ولو شعبيا ناقن حكا زمز جزاوي يخون زلاق عوت يلن سلازي توانا نا تقراي حيلي تقراوي هزو تقراين تقراوينيو سلازي زو قداي زي دود كبل اللو لاو نوركم لس إنا نسوع زلنا سلازي من اسي تقراي تعويت نقوره من اسي تقراي شعبية
أخصم زفصمه أماريام دنجلات لفصمه أماريام شويته لفصمه أو سحرتي أو سامرة أو خلقت زفصمه تكبر نفلتينا جنا تدم أي درقن تمالي جونوسايد نفس أما نور أكل حزم الحين تقرأ يكونك مس أي خلن شعبي أنا تقرأ أجندة أي ولون ناو زقنعت خوينات عف تقرأ كترفان تقرأ كقاتلان تزي خوينو تر تبهل لتقرأ زحلي من قديس لزي ولو عف شعبي أزمرحو بروباغندا خوينات من قصقاس كيركب صعبتنا نقرب تدي أفون توم كورن كاو كورن نعد نحلفوه وسانة يفلتيو وزي حدقنا وسانة حزين زقات أمنا نسرعة الونينت من قدي أو يبرر الخفتيو نعمون صعبت نقرب نقول الله وربحته هلو تقراي تبتون اللهم تقراي سرعة الوا تقولوا واللهم تقراي على داس الأعتام مع عند درس الأعتام تقولوا واللهم بر تخفت اللهم دولهم حصو كنو لهم دلي تمولو سلاونهم كنو لهم دلي تو كاوكورن تحتي توهيلو استرفا زلو موزحتي حدش ولدو تدي فون أنصار ربح تقراي برتخا كيتلعل أنصار حزبخا برتخا كيتلعل نربح تقراي تزي خوينو نولك سبات نجوجلتات كبهل نشتي مسوات النتون كتغفل يبرخان عشاقون كوجا كايولن سلازي زين صاوعتنا قرب حزب تقراي ون تجمر خيل اللخا حزب تقراي جمر خيل اللخا قالسي قصلوا لنا كنو الخيل هم منغستي اي تقبلن مستفلا من قدي ارغاغص اينا غص مولي سلي لله وزيت انا اخرها قصللو وحدات نهوحات كادراتاتن لمعت وجلتاتن اون وزي لبينو لحزب تقراي لمس صقم يخونن لا اخاتمون للبلب صقم تقراوي هم تقراوي للبلب صقم يلمصللو سلازي نسخم بفولي تقراي ناخينات زقتو بروباغندا ناخينات زقتو صعري كمغبار كتقطبو نصوع بوليتيكا بارتيات سيفيك محبرات فلطات والقسبات محاورا ميديا نطفتي كله وز من قصقاس دوم مبال تግራይ ሲቪል መምሕዳር ከለዋ ወዒ ፕሪቶሪያ በአግባቡ ክፍጸመሉ ለኸለሉ መንገዲ ግዛአታው ሓድነትና ልምለሰሉ መንገዲ በአግባቡ ክንቃለሰሉን ክንጽዕረሉን ጻብዕትና ነቀርብ ዲያስፖራ ሻብ ሕዝብ ናፍቲ ናይ ቅድሚ ኹናት ዝነበረ መንቅስቃስኹም قدم بريتوريا النورم قصقاسهم كتملسوا صاوعت نقبر اتي قدم خينات قدم بريتوريا النورة نهرخمن قارسخمن مولسوا مخنياتو زخفأ خونتات يمص له زخفأ خونتات يمص سلازلو كل تግራዋይ አንጻር ተጀሚር ለሎ ወተሃደራው መንግስቲ ምስ ሻዕብያ ተላፊንኻ ኹናት ምኡዋጅ دو كبل صعنتهم كتو كايدو قالسهم كتو كايدو كتحيلو صعوتنا نقرب يقني الله دقيمة صعوتنا خبركم تلازم مساخم قنيلنا كبل يدلي على العلم وين مزحتيو ترجعن عندهم على العلم وين عفتن زترفع نتبتات استوسنا يخوسخ بمسرته حزب تግራይ ዘላትሉ ኩነታት እንታይ እዩ ዝብል ነቲ ትግራይ ዘላትሉ ኩነታት ዝምጥን አካይዳ ወይ ከዓ ተግባራት ንፍጽመለና ዶ ዝብል እዚ ናበይ ክወስደና ይኽእል ኣብ ዝብል ዝተወሰነ ክውስኽ ትግራይ ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ግዚያዊ ምሕዳር كم زتمسرته يفلتيو تجزاوي ممحدار ولا زتمالئ حقافاي كم توي وعلى بريتوريا زهبو أنفت حقافاي كوي نخط عايش قبولنات كهلو ناي متكبر عامي نخهلو غيرو ست عايش ولا قوات زي نبرة زي جزاو محدار ويكعتت عايشة جزاو محدار كابوجي حاتو
ጥቕሚ ሓደ ጉጅለ ሓደ ጸቢብ ጉጅለ ኣይኽብርን ውሕስ ኩነታት ነቲ ጸቢብ ጉጅለ ኣይፈጥርን ብዝብል ካብ ብጉሓቱ ኣንሳፊፍካ ክጸንሕ ተገይሩ እዩ ስራሕ ከይሰርሕ ተገይሩ እዩ ድሕሪ እዚ ከዓ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ከምቲ ዓንተዎ ዝግለጽ ዝነበረ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ብምግባር እቲ ግዝያዊ ምምሕዳር ኣብ መጨረሻ ዕልዋ ክግበረሉ ብዕጡቃት ሓይልታት ክእለ ተገይሩ እዩ ነዚ ተኸቲሉ ምስ ፌደራል መንግስቲ ብዝገበርዎ ልዝብ ፌደራል መንግስቲ እውን ናይ ባዕሉ ፖለቲካዊ ስልሒት ሒዙ ናይ ትግራይ ጉዳያት ንጎኒ ብምግዳፍ ንሱ ብናይ ባዕሉ ስልሒት ኣብ ትግራይ ብዕልዋ ናብ ስልጣን ወይ ከዓ ስልጣን ዝተቆጻጸረ ሓይሊ ከዓ ብናይ ባዕሉ ብናይ ጉጅላዊ ጸቢብ ጉጅላዊ ጥቕሚ ስልሒት ተስማዕሚዖም እቲ መፈንቅለ መንግስቲ ዝገበረ ሓይሊ ስልጣን ክሕዝ ተገይሩ እዩ ስልጣን ክሕዝ ከሎ ግን እቲ ፕሬዚደንት ሓደ ብውዕሊ ፕሪቶሪያ መሰረት ካልኣይ ከዓ ስልጣን ስግግር ክግበር ከሎ ዝፈረሞ ዶኩመንት ርኢና ነርና ኢና እንታይ ዓይነት ስራሕቲ ክስራሕ ከም ዘለዎ እቲ ሕዚ ዝምስረት ወይ ከዓ ዝተናውሐ ግዝያዊ ምምሕዳር እቶም ኣብቲ ዝጸንሐ ግዝያዊ ምምሕዳር ዝተገበሩ ነውራም ተግባራት ብዝእርም መንገዲ እቲ ነውራም ተግባር ኣብ ትግራይ ዝፈጠሮ ምክፍፋል ኣብ ትግራይ ዝፈጠሮ ምብትታን ብዝእርም መንገዲ ትግራይ ካብ መንገዲ ጥፍኣት ኣልዩ ናብ መንገዲ ሰላም ናብ መንገዲ ሕውየት ክመርሕ ብዝኽእል መንገዲ ክጣየሽ እንዳተገበኦ እቲ ሕዚ ዝግበር ዘሎ ኸይዲ ግን ኣንጻር ውዕሊ ፕሪቶሪያ ኣንጻርቲ ስልጣን ርክክብ ክግበር ከሎ ብዕላዊ መንገዲ ክፍርምዎ ዝረኣና ሰነድ ኣንጻር ድሌት ትግራይ ኣንጻር ድሌት እቲ ከባቢ እውን ብዝኾነ መንገዲ እቲ ዝተሸወመ ፕሬዚደንት ተመሊሱ ኣብ ትግራይ ክዛረቦ ዝሰማዕናዮን ክትግብሮ ዝረኣናዮን ፍጹም ዝጻረር ሓደ ሰብ ብምሉኡ ብመላሓሱ ዝተዛረቦም ነገራት ብተግባር ክጻረር ዝረኣናሉ ኩነታት ኢና እንርኢ ዘለና ስለዚ እቲ ግዝያዊ ምምሕዳር ዝተበታተነ ህዝቢ ትግራይ ብዞባታት ከይተረፈ ተበታቲኑ ከም ዘሎ ማንም ዝምስክሮ እዩ ሰራዊትና ክኸውን ብዘይግብኦ ብነውራም መንገዲ ተበታቲኑ ከም ዘሎ እንርድኦ እዩ ፍርቁ ብቲ ካብ ኮር ንላዕሊ ኢሉ ንባዕሉ ዝጎጀለ ጉጅለ ይመራሕ ኣሎ ኣብ ሓራ መሬት ኣለኹ ኢሉ ዝንቀሳቐስ እውን ንርኢ ኣለና ኢና ቶም ሓራ መሬት ኣለኹ ዝብል ዘሎ ካብቲ ካብ ኮር ንላዕሊ ዝኾነ ጉጅለ እዩ ካብ ካልእ ምንም ክኾነ ይኽእልን ወይ ከዓ ካብቲ ትግራይ ብጥቕሙ ጥራሕ ክሃንጽ ክተክል ንባዕሉ ጥራሕ ውሕስና ዝህብ ስርዓት ክተክል ዝንቀሳቐስ ዘሎ ሓይሊ ነፃ ንምዃን እንተዘይኮይኑ ንትግራይ ክንደይ መስዋዕቲ ዝኸፈለ ካብ መስዋዕቲ ዝተረፈ ሓይሊ ምዃኑ ማንም ዝፈልጦ እዩ ኣብ ሓራ መሬት ኣለኹ ኢሉ ዝንቀሳቐስ ዘሎ ሓይሊ እውን ስለዚ ትግራይ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ኣብ ዝወደቐትሉ ኣብ ዝተበታተነትሉ ሕቶታት ህዝቢ ኣብ ዘይተመለሱሉ ግዝኣታዊ ሓድነትና ኣብ ሓደጋ ዝወደቐሉ ተመዛበልትና ኣብ ኬንዳ ኣብ ዝሳቀይሉ ነብዚ ሃልቁሉን ኩነታት ንዙይ ከስተኻኽል ዝኽእል ግዝያዊ ምምሕዳር ሓቋፋይ ጌርካ ብምስራት ተጋሩ ኣኪብካ ናብ ናይ ሕውየት ኣንፈት ዝኸይድ መንገዲ ክንዲ ምኽታል ናይ ሓደ ጸቢብ ጉጅለ ድሌት ንምምላእ ተባሂሉ እቲ ግዝያዊ ምምሕዳር ሙሉእ ብምሉእ ንሓደ ስድራ ንሓደ ጸቢብ ጉጅለ ሂብካ እቲ ኣብ ትግራይ ዘሎ ጸገም እቲ ኣብ ትግራይ ዘሎ ቅልውላው ክቕጽል እቲ ምብትታን ክቕጽል እቶም ጸላእቲ ብብረት ወይ ከዓ ብቕንቡላ ከሳኽዕዎ ዘይከኣሉ ድሌቶም ባዕልና ብሰላማዊ መንገዲ ብውሽጣዊ ሕማቕና ክንፍጽመሎም ብዝገብር መንገዲ ትግራይ ንሓዋሩ ብዘጥፍእ ዓርሱ ብዓርሱ ብዘዋግእ መንገዲ ንኽትከይድ ዝገብር ካቢነ እዩ ተመስሪቱ ዘሎ ማለት እዩ እንታይ እንዳተሓሰበ እዩ እዚ ክግበር ዝተደለየ ክርድአና ይኽእልን ግን ዝኽየድ ዘሎ ብኡ እዩ ሕዚ ንሪኦ ዘለና ማለት እዩ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ እቲ ካቢነ ሓደ ጉጅለ መሃብ ጥራሕ ዘይኮነስ እቶም ዋና ሪሶርስ ዘለዎም ዝበሃሉ ቢሮታት ወይ ከዓ ሃፍቲ ዘለዎም ዝበሃሉ ቢሮታት ነቲ ሓደ ጉጅለ ብምሃብ እቲ ጉጅለ ሙሉእ ሃፍቲ ትግራይ ክቆጻጸር
ካቢነ ክቆጻጸር ስራሕ ፈጻሚ ናይ ሓደ ጉጅለ ዝወሰነ ውሳነ ናይ ትግራይ ውሳነ ክኸውን ከዋገአና ተደልዩ ከዋገአና ከጥፈአና ተደልዩ ከጥፈአና ብዝገብር መንገዲ ሙሉእ ሪሶርስ ረኪብካ ካልኦት ውድባት ሒዞም ዝነበሩ ቢሮታት እውን ከይተረፈቶም ሃፍተለዎም ኢሎም ዝሓሰብዎም ኣሕዲጉ እዩ ነቲ ሓደ ጉጅለ ሂቡ ዘሎ ባይቶና ከምቲ ዝፍለጥ ኣብ ዝሓለፉ ዓመታት ወይ 2 ዓመታት ቢሮ ማይ ሃፍትን ቢሮ ትራንስፖርት እና መርሐ ከም ዝመፀ ይፍለጥ እዩ ሕዚ እቲ ቢሮ ማይ ሃፍቲ ሃፍተለዎ ኢሉ ስለዝተሓሰበ ፕሮጀክታት ኣለዎ ተባሂሉ ስለዝተሓሰበ ንነዊሕ እዋን ወፍርታት እናተኻይድዎ ፀኒሖም ሚድያ ከይተረፈ መዲብካ ነዚ ጥራሕ ናይ ሽምጥፋን ፀለመን ስራሕ ዝሰርሕ ሚድያ ከይተረፈ መዲብካ ፀለመን እናካይዱ ድሕሪ ምጽናሕ حزيت بيرو منتيلوم نتي زدليو وجيله هيبو مولو مالتي كالي اون تاريخهم بيرو اوتوت ديهم كتبلوو بيرو معدن ديهم كتبلوو بيرو مريت ديهم كتبلوو مريت من محدار يكون مريت شبشبكا حفتن كابيت زخير زلو خيدي سلازي توم كلهم ناي تግራይ حفت زلوهم بيروتات نتحدى وجيله بمهاب نتحدى وجيله خواغا تدليو خواغالو بحفت تግራይ ملك خنقسلو تدليو ملك خنقسلو مرز أخش بربر تدليو مرز أخش بربرلو بزمة شاتو من جدي تجري زت في كايدا أيوتي بريزيدنت زخير زلو زبليو إذن نفس أمكا نحدا جوجلة نحدا تجري نحدا أبيب جوجلة ناركبكا بعف يسمولا بهراو عرقي إلخا حزب ختشود نخلو زحقف كاب كل الكساب قبلي جزاو محدار كمسرتين بالك بعف بتجبر جن كلهم أنصار زياتهم بهراو عرقي بايتونا نخندي عمتات نداس أو عزمة مخانو زفلتيو جن بايتونا أو علو من جدن زي أمس أو علو زلوا من جدن زتفل عليه بهراو عرقي سلز بالك بتجبر كهالي نسرحها بهر النفرس كاب بتجبر زمست عرق غهلي أي غلن سلزي بيروتات النامنت الكان حدا جلن دهابك هفتخ كوبون دا جبرك حزن سمع زلنا عن تأيو حدثنا بيرو ترانسبورت إيو تريفوز نبرة نعوون نايمن جرينو مكينا عيمل لسكان تباهلوس كأسر وسينهم أسيرهم مخهم زلوا إن حزن سمع زلنا زي انتهي خبها لكم زخ إلا يفلتن تعينت أبدت مخانو أيفلتن حبريتات نيرو نايمن جرينو مكينا خملس حتى خمس قربولو السون بترجع جامي دبدابيتات كم زتحفة لأربعة جزء دبدابيتات كم زتحفن شيء كم زتبهالين يعني فلت ترافيك بوليس تعزيزون كم اللي سيتبهالين شيء يوم تبهيلهم وزي زفت أم كتبهيلو جن أسيرهم مولو مالتي إن تعدل من قصته نبي ناخذ خير كم زلنا أنا أجرد أنا زخروا زلوا خيدي تحفتين حدا جلة رحمونا كونن مقبار زي كونس بخالي من قدوون كلهم تومنا بديمقراطي خوصدو زخولو من قدتات نايمعص أو سرحتيو زسرح زلو نابنا تريخم تخونكم اتي كابينة ديمقراطيزيشن زي موخل محدران زبحال immediately يكفرس تغيرو حسب كل كابينة زفرس زموصلو توم كالوت ميت بيرو بقلملا غيرهم تومنا توم زتقموهم أتريفهم موميوم توم عب تجراي كل مديو يبلومن كرأي يبلومن زوم لمنسات بتجراي عند حرمت يوم نتسأبي بجلة أي تقومون زتبهالو كم كابينة سكرتاريات ديمقراطيزيشن زي ما أقول محضران كالون السوم فراس كم زلوا خوينو عب تجراي تبحتاوي بسرونا بتاريخ تجراي وانت رأي زي فلات دمستها تجراي زسمع علو بيت مخرون حزي كم عينة بروباغندا جميرهم كم زلون لنا تبريزيدنت ون إغنور غيرو إذا خير زلنا سر بيت مخرج زلون أي مثلاً تبغى الرأي خمسة يقولوا جلسي غيرو يو تجلس بيت مخرج ديمقراطية ناو ديمقراطية خاصة اللي لهم سلا السوق ويو تبيرون بهم ويو كأسطة غير زلوا أميدياتات زجبر زلوا زمتنر لنا عينا بعد تبي استلفزيون أبنتات يوم تاي خمس جورو زلوا تميدياون مليس كان أفتوزن وراجع قناة متاو مالتي سلذي كلهم من قدتات التبيهرن دحريت توم زرعيز نبرو ولا مسمعات كفتاتهم زرعيز نبرو برتات عتيخة مليس كان دحريت كم ثلاث عامات زمز أنا يوناي قنا من قدي نمتاوي كل من قصقاسات زجبر زلوا مالتي إذا زجبر زلوا خيدي نبي خواص دنا تيلكم إذا خيدي زي عبد تجراي سلام كم إليو إلو زحسب تحليو جاي نزخيد زي عميان يلو قبل هزبي قبل من سي أبتقرأ يلو يلو زحسب تهاليو جاي خونا يغل التجمير زلوا مبتتان نمقصال
أتي تجميل زلوا مكرحان نخقتل نخنبالع ننبعنا نخنبوادع نخالقات تطح بايتا خنفتر طلعت عندرلو بايتا نخنفترن تግራይ ክትጠፍን ዝገብር ዳዕተ ዘይኮይኑ ኣብ ትግራይ ሕውየት ክፍጠር ወይ ትግራይ ከም ትግራይ ተኣኪባ ሕቶታታ ክትምልስ ዘኽእል ብፍጹም ኣይኮነን እዚ ኸይድ እዚ ኣብ ዝሓለፈ ናይ 2 ዓመት ናይ ጄኖሳይድ ውግእ ካብ ዝተሰውኡ መናእሰይ ካብ ዝሃለቀ መንእሰይ ካብ ዝሃለቀ ህዝቢ እቲ ዝተረፈውን ዘህልቕ ትግራይ ብዘይሰብ ዘትርፍ ትግራይ ከም ዓዲ خفافيلو ዘጥፍእ ኣካይዳ ስለ ዝኾነ እቲ ግዚያዊ ምሕዳር ኣብ ምስራት ዝኽየድ ዘሎ ከይዲ እቲ ትግራይ ንምጥፋእ ዝግበር ዘሎ ከይዲ ብፍጹም ተቐባልነት ዘለዎ ይኮነን እቲ ሓዚዝ መስረት ዘሎ ካቢነ ወይ ከዓ መስሪትናዮ ዝብሉ ዘለው መንግስትነት ወይ ከዓ ምምሕዳር ሓደ ዕጡቕ ሓይሊ ብሓይሊ ስልጣን ዝሓዘ ዕጡቕ ሓይሊ ዳእምበር ከም ካቢነ ዝውሰደ ይኮነን ከም መንግስት ዝውሰደ ይኮነን ብፍጹም እውን እንቅበሎ ይኮነን ጥራሕ ዘይኮነስ ክሳብ መወዳእታውን ኩሉ ዓይነት ቃልሲ ገይርና እንቃለሶ ምዃንና ክፍለጥ ኣለዎ ብህጹጽ ክእረን ክኽእል ኣለዎ ነዘይ ክእርም ድልው ዘይኮነ ሓይሊ ትግራይ ከጥፍእ ዝንቀሳቀስ ዘሎ ሓይሊ ምዃኑ ክፍለጥ ክኽእል ኣለዎ ብህጹጽ ክእረን ክኽእል ኣለዎ ህዝቢ ትግራይ ኣብ ውሽጢ ይሃሉ ኣብ ደገ ኩሉ ነዚ ኸይድ እዚ ትግራይ እናጠፍአት ስቑኢሉ ክርኢ ስለ ዘይክእል ክቃለሶ ክኽእል ኣለዎ ዝብል ጻውዒት የኽውስኽ ዝደሊ ይቐኒል ጽቡቕ ኣብቲ ናይ ታደለ ከምቲ ዓንቶ ዝብሎ ዝነበርኩ እቲ ሓደ ጉጅለ ታእዩ ድልየቱ ተይልኩም ሙሉእ ብሙሉእ 100% ነቲ ካቢነ ተቆጻጺርካ ትግራይን ህዝባን ንብረትካ ምግባር እዩ ነዚ ዕንቅፋት ክኾኑ ይኽእሉ እዮም ዝበሃሉ ኣካላት ሙሉእ ካብቲ ካቢነ ምእላይ እዩ ዝነበረ ርኢኹም ተኾይንኩም እውን ዝቐነየ ፕሮፓጋንዳ ዝቐነየ ጸለመ ዝቐነየ ወፍሪ እዙ ዘመላኽት እዩ ነይሩ እንታይ ዓይነት ስጉምቲ ይወስዱ ዝብል እዩ ትሕቶ ዝነበረ እምበር ዝኾነ ስጉምቲ ኹም ዝወስዱ ግልጽ እዩ ነይሩ ናይ መንገዲ ትራንስፖርት ታደለ ተሪፉና ዝብል ሕቶ ነይሩዎም ሰብለ ተሪፋትና ዝብል ሕቶ ነይሩዎም ኦሬዲ ቶም ካልኦት ስለ ዝኣለይዎም ማለት እዩ ክልቲኦም እዮም ተሪፎም ነይሮም ካብቶም ክእለዩ ኣለዎም ዝብልዎም ማለት እዩ ስለዚ ኣብ ዘመተ እዮም ቀኒዮም ብዝተፈላለየ መንገዲ ዝጥቅዕሉ መንገዲ ወይ ከዓ ኣብ ካቢነ ተሪፎም ዘለው ክወፁ ኣለዎም ኢሎም ዝኣምኑሎም ኣካላት ዝጥቅዕሉ መንገዲ እናተኣላለሹ እዮም ቀኒዮም ኣብ ሶሻል ሚድያ እውን ብግልፂ ኣብ ታደለ በዋናነት ወፍርና ተኻይደ ይቐንዩ ከምኡ ነብሰብለውን ሕዚ እቲ መጽኢ ዘሎ ሕቶ ማለት ነቕርቦ ዝነበርና ከም ምኽንያት ኢሎም ዘምጽዎ ምኽንያት ክኸውን ይኽእል ዶ ይኽእልን ነቲ ህዝቢ ንግደፉ መንጀሪኖ ኣይህብን ኢላ ዝኣቤታ መኪና ትራፊክ እውን ክምልሳ ዘይከኣለ ታደለ እንታይ እዩ ክገብር ነይሩዎ ካብ ምእዛዝ ካብ መምርሒ መሃብ ሓሊፉ ዝብል መልስን ተዓዛቢ ንግደፎ ዝሮ ግን ዝግበር ዘሎ ካቢነ ሙሉእ ናይ ምቁጽጻር ድልየት ስለ ዘሎ ኣብኡ ዝኾነ ይኹን ናይ ተቃውሞ ድምፂ ክስማዕ ስለ ዘይደልዩ ብዝኾነ ይኹን መንገዲ ክእለ ነይሩዎ ሕዚ ከዓ ምኽንያታት ፈጢሮም መእለይ መንገዲ እዮም ዝእልሹ ዘለው ማለት እዩ ኣብቲ ናይ ታደለ ኣብቲ ናይ ግዚያዊ ቤት ምኽሪ እቲ ግዚያዊ ቤት ምኽሪ ብኣዋጅ መሰረት እዩ ደንቢ ተዳልዩሉ ተመስሪቱ بدنب مسرت عدم ناي تجزاوي بيت مخري عدم ناي جزاوي من محدار يزخون بمرزقة من قستنة سجاب زتكل كم بيت مخري خوينا ناجر جلز أنح تجزاوي بيت مخري مالتي لذي جزاوي محدار عدم تناوي مالت باي ديفولت تجزاوي بيت مخرون عدم تناوي حلو مالتي هذه تسأجم زمت ظلوا أب حجاونة تبيت مخري يكونه ويكعب حقافينة تبيت مخري يكونه بسرو أبد لاينت يو تبيت مخرسي أيد الليني تبت حدوا جنزلوا قوام كفرس اللوز بالقوام يزلون كم زي عينت حماق بهلي أبتقرأ كلمة يقولوني حسابات بقلتي زربوا جزا نايتجارو خلوا يقولون كابز بالقوام يزمت زلوا سلزت بريزيدنت وين نساتهم بزق ما تقولوا من جدي قعس لزلوا جراش مستبيت مخري زخانة يخور ركب أي جبر تحتي توونيو ركب كجبر تايز بالبت ناي بحق مسرت بتناي بيت مخري
ዝኾነ ይኹን ካቢነ ክጣየሽ ከሎ ቤት ምኽሪ ፕሬዚደንት ናይ ምውራድ ናይ ምድያብ ገለገለ ስልጣን ኣይተዋሃቦን ግን ካብኡ ንታሕቲ ዘለው ስፔሻሊ ካቢነ ብቲ ቤት ምኽሪ ዝጸድቕ ክምስረት ከለውን ምስ ቤት ምኽሪ እናተነጋገርካ እዩ ክምስረት ዝግብኦ ሕዚ ግን ብፍጹም እቲ ቤት ምኽሪ ናብ ጎኒ ገዲፍካ ብስሩ ከም ዘየላ ሓሲብካ ናይ ቤት ጽሕፈት ህወሓት ውሳነ ጥራሕ ሒዝካ እዩ ዝኽየድ ዘሎ ብናይ ቤት ጽሕፈት ህወሓት ውሳነ እንድሕር ትኸይድ ኮይንካ ከዓ ግዜያዊ ቤት ምኽሪ ክትናገር ኣይትኽእል ወይ ከዓ ኣብ ትግራይ ካልኦት ምስ ዲሞክራሲ ምትሓዝ ዘለዎም ትካላት ክህልው ክትደለይ ትኽእል ስለዚ በዚ መንገዲ እዩ ዝኽየድ ዘሎ ምስ ቤት ምኽሪ ዝተገበረ ዝኾነ ይኹን ርክብ የለን ፖዚቲቭሊ ይኹን ኔጋቲቭሊ ኦልሬዲ ኢግኖር ተገይሩ እዩ ዝኽየድ ዘሎ ማለት እቲ ቤት ምኽሪ እዙይ እንታይ ክወልድ ይኽእል ንምግማቱ ዝኸብድ ኣይኮነን በዚ ወይ ኩሉ ትግራዋይ ብዝበሃል ደረጃ ዝተወከለሉ ሓቋፋይ ግዜያዊ ቤት ምኽሪ እሞ ከዓ ብሕጊ መሰረት ብደንቢ ተጣይሹ ክሳብ ግዜያዊ ክሳብ ብመረፃ ዝትከል ቤት ምኽሪ ዝህሉ ክሰርሕ ዝተተኸለ ግዜያዊ ቤት ምኽሪ ኢግኖር ጌርካ ወይ ከዓ ሸለሊልካ ዝኽየድ ክያዶ እንታይ ክፈጠር ይኽእል ዝብል ንኹሉ ምግማት ዝኣበ ኣይኮነን ክሳብ ሕዚ ግን ዝተገበረ ዝኾነ ይኹን ርክብ የለን ድሌት እውን ኣይረኣናን ርክብ ንኽግበር እቲ ግዜያዊ ቤት ምኽሪ ስቕ ኢሉ ይስርሑ ዝቕፅል ዘሎ ክቕፅል እውን እዩ ምስቲ ፕሬዚደንት ግን ዝኾነ ርክብ ኣይገበረን ስጋዕ ሕዚ ኢኽ ደብዳቤ ተጻሒፉ እዩ በቲ ቤት ምኽሪ ሕዘውዚ ናይ ውድባት ስለ ዝኾነ እዚ መድረኽ ኢና ከም ውድባት ሪፍሌክት ንገብር ዘለና ክልተ ግዜ ደብዳቤ ተጻሒፉ እዩ ብቤት ምኽሪ ማለት እዩ ነቲ ደብዳቤ ዝተዋህበ መልሲ የለን ከምቲ መጀመርያ ዝብሎ ዝነበርኩ ኣነ እውን ኢግኖር ብምግባር እዩ ሶቅ ብምባል እዩ ክሓልፎ እዚ ከዓ ናይ ዝሓለፉ ክልተ ዓመታት ዝነበረ መጻጻ እዩ ኣካላት ከይእከቡ ትካላት ከይጥንክሩ መንግስታዊ መሓውር ወይ መምሕዳራዊ ትካላት ስርሖም ከይሰርሑ ብኸምዚ ዓይነት ኣካይዳ እናተዓናቐፍካ ዝምጻእ ዝነበረ ከይዲ እዩ እዚ ቤት ምኽሪ ብወገኑ እንታይ ሰሪሑ ግን ሓደ ጽቡቕ ዝኾነ ዲፕሎማስያዊ ርክባት ፈጢሩ እዩ ምስ ዝተፈላለዩ ኤምባሲታት ናይ ኣውሮፓ ኣሜሪካ ጽቡቕ ዝምድና ጽቡቕ ርክብ ፈጢሩ እዩ እዚ ቤት ምኽሪ ማለት እዩ ምስ ናይ ፌደራል መንግስቲ እውን ተመሳሳሊ ርክብ ንምግባር ተፈቲኑ እዩ ማለት እዩ ከም ትካል እዚ ሓደ ካፍቶም ኣብ ትግራይ ካፍቶም ኮንፊደንስ ቢልዲንግ ሜካኒዝምስ ሓደ እዩ እዚ ቤት ምኽሪ እዚ ናይ ህዝቢ ትግራይ ሕቶ ኤክስትራ ሌጋል ዝኾነ ሕቶ እዩ ዘለዎ ፖለቲካዊ ሕቶታት ኣለዎ ናይ መሰል ርእሰ ውሳነ ጉዳይ ናይ ሞራል ናይቲ ህዝቢ ጉዳይ ናይ ብሔር ከም ብሔር ጠጠው ናይ ምባል ጉዳይ መንግስትነት ናብ መቐለ ናይ ምምላስ ጉዳይ ሕቶ እዩ ዘለዎ ስለዚ ግዝኣታዊ ሓድነት እውን ዝዓበየ ሕቶ እዩ ተመዛበልቲ ምምላስ ዝዓበየ ሕቶ እዩ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ምፍጻም ሓደ ሕቶ እዩ ግን ናይ መወዳእታ ዕላማ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ምፍጻም ኣይኮነን ካፍቶም ዓበይቲ ወሰንቲ ዝበሃሉ ረብሓታት ትግራይ ትንኡስ እዩ መፈጸሚ ክኸውን ዘለዎ እምበር ቶም ዓበይቲ ሕቶታት ኣይተነኽኡን ዘለዎ ብፍላይ ህዝቢ ትግራይ ናብ ዝኾነ ይኹን ግጭት ዝኣቲ ምእንተ ጎይታ ነብስነቱ እዩ ምእንተ መሰል ርእሰ ውሳኑ እዩ ስለዚ ፖለቲካዊ ልዕላውነቱ ንግዝኣታዊ ሓድነቱ ክብል ዝገብሮ ጉዳይ ስለዚ ቤት ምኽሪ ዝለዓለ ፖለቲካዊ ስልጣን ዘለዎ ትካል ኣብ ስሩዕ መንግስትነት ቤት ምኽሪ ሕዚ ኣብ ስሩዕ እዋን ስለ ዘለና ኣብ ናይ ሽግግር ግዜ ስለ ዘለና ኣብ ሽግግር ግዜ ክህሊ ዝኽእል ኣብ ዝኾነ ይኹን ዓዲ ኣብ ሽግግር ግዜ ክህሊ ዝኽእል ቤት ምኽሪ ከምዚ ሕዚ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ዓይነት ቤት ምኽሪ ክህሊ ዝኽእል ብፍላይ ብዝናትና ኮንቴክስት ወሲድካ ማለት እዩ ስለዚ ቤት ምኽሪ እዙይ ብሕጊ ብደንቢ ዝተጣየሽ ሕጋዊ ትካል እዩ ኢግኖር ብምግባር ክሕለፍ እዩ ዝፍተን ዘሎ እዩ ኣፍልጦ ብዘይመሃብ ክሕለፍ እዩ ዝፍተን ዘሎ እዚ ትካል እዚ ፈሪሱ ማለት ሙሉእ ንሙሉእ ተጠቕሊላ ትግራይ ኣብ ሓደ ዳይናስቲ ተኣተላ ኣብ ሓደ ጉጅለ ተኣተላ ዓንተዎ ዓንዶም ይገልጾ ነይሩ የስፊሑ ክህልውና ዝኽእሉ ትካላት ብሄራዊ ሓድነት ዘረጋግጹ ካብ ዝኽእሉ ትካላት ሓደ ቲዲኤፍ እዩ ነይሩ ቲዲኤፍ ከፋፊሎም እዮም
بتاتينهم ويوم تأليمهم يوم تألمت فتسيمهم يوم كاب كورن لعلي زبهال أكلن نعود حازيلو أو لعلو يتحازيلو متسيز الله جوجلن تألمت فتسيمه تديف ذا أكل تكال نحاد جوجل مخانو بأواجي تزاريو يقريتاو نحاتتلو يقريتاو نحاتتلو بأواج نحاد جوجل مخان تزاريو وسانو أفتسيمه ناوزي بسحنا اتخال أي بهراو حدنت كرجاجت الله زخيل قداي بوليتيكاو مأخولنت ناي حزب تجري كمل زخيل بدن بيزتت عايشة تكال كلهم حالتات بوليتيكا زلوا تكال زبيت مخري زبيت مخري عطوا يكونه قال يكونه زي سيفيل من قستاو أكاد زبيت مخري نزي كم حمق لمدي وصدوا سلمنتاي كم حمق لمدي وصدوا له نتناتهم جوجلاوي علامة تشيك زجبر سلازخوني ربحة تقرأ كم دليتهم كتصاوتلو زي فقد تكال سلازخوني بوليتيكا أنفتهم نابي مخانو جزعت من نوصلوا زودقنا أكلت كم خانو سلازي فقد يستكال زي سلاز حزم إغنور بمقبار ويدما أنتو خم زجاجة قوة the conspiracy of silence زبال أيو حقق زدلي وزلو إنجاج بزي مقبار سلاز أزيز مثل بزعباتو بيت مخرج الله قداي thank you يا عنيلنا